الزول في اللون قال مازال نتكمل ديك السكاسيين اللي نسوي غاب في السنت اللي مكان ديك التا انا نروح اغوف السنت اللي نحمل غير شغبن داغ نكون استقباليين ذا سيمي ليدوكاسيون اتاس كي كاين بوف لاسام سلايث ديك التا نروح يون ومسو نروح ونافادا ونافادا قبيلين اوضيل امسون الماك اكنها تطاسي زغان دان لان وكادون صغيره بكن داتا سايكين ديس غوسنا كان دي تاكين اين منقار ان يراو السيمي نا سيستم اديكاتيف اثموث نيقبيليا ان وين اسكاسي فانش تاكين اكد سيني عقال نضغا نموسو ياكين انو ماك جي بي كا يون ذيكسن ذا نغلاف انو سيمي ذاغان دان غلاف نو سلمذ اونيك اكد اونادين نعم مازبات دينار السونسيست مينيست دو لوديكاسيون دو لونسينيمون سوبيور اي دو لا ريشيرش وكيد ديك ماثنا حمو نتعلي امون قاب القاسم غادي نروح نسلكي بك زوف لك بالقاسم زوف لك ما رشيد زوف لو انا كتلم داكينا زوف لك وغادي تسوي وغادي تسلم وين قال لك ثما ينس داغان نتسا يسعر ثيرمي تاطاس تاطاس اما ذا غنادي اما ذا الديفلوبمون اندستريال 35 سنه سنه تعاش ديال الماريكان يوساد كي غورنار يخدم كويني منقار ثيلي ثيوالت مع اكثر تكنولوجي نسال مع لي تكنولوجي د لانفورماسيون اي لا تيلي كوميونيكاسيون ذاك ديال الماريكان وكي مثلا فريد اث لحذير الزلف لك الزلف لونك ايوا كنا نظن كان دعني فريد اث لحذير انت ذا مولاه كونسيي نغلاف نو سيغمي اكذ وسلمذ ونيك ذو نادي بالقاسم ثم نظن سكيد يعني بويغاد ذي ون بوذم تتسواليم ذا شحال تيكال خدم في مسيرين تو ثلاث تقبليت اما ذي موريال لكي ثاذو كلان إناس داغان ذي تيكيو سانك توليم تي ديال دورث وكي ذي ناصر وقمو مسيني أزوف لك ناصر أزوف الله كثير مرتيك في ذي نبقى ياكيا فزوف سي نبقى وناقينا وين ذي كثير مثلا يومين ذي أجينا ونتكثيوين ذا صلاط تيكيو سانك ذي كمال أغماري سيني أزوف لك أزول رشيد أزول إن بيونا أزول ميكان دي تولا أكاكين ونديني أغتك نظن ثاني ميرت ميد قبل ما أنشاد النار أفل قسم أدف دور سيسك أكاكين تاسي لان كان زغان لان تاسو صغيره ذاك انا باضخ بلي وعضيل موسول ماك صافي ديس كوسنا ياكين يد شغل مقراحان اصلا فرام قراحان انس ذا هكين انه هناك اغورفيز على لو سيستيم ايديكاتيف ميكايليا ازكا ديال تموت القبائل او يفان غد حكوا كي تحاوشت في اللاس ام كي دو ساوا شتاكي بالمير وذا سانكي تفضل ذي شغل لك ذيني كرز نجم رشيد أصلاً فرقنا إن يعني أنا نجرا وسجمان مش القبائل ديني شغل نتاس تاس أنا بعض قبائلي وعضيل نبذات الأخ القديش ديك جوج ألف وستاش دمي ساس وداخل شخدم تجارينس نبذات أوفيسيال مسوم سود مانسي من 2017 الإدكاسيون سي لون دي بريوريتي ثيم قرالني قلنا الجي بي كا غوفرمون بروفيسور دلا كابيلي لا كابيل أنا بعض قبائلي وعضيل نبدأ نخدم ديكس أكدنا كاين سي في تزوار 2017 2017 أقلا مازال نتكمل ديكس خاطر هذا مشوار بقى خاطر سبيل ديكس القريش شو تسبي وين عرفت هذيك الشيء اللي فريدة ديال شو تسبي وين يكون يتجنى اون ديس ناد سلم تسلم تكثي كي هنا كي راهو هذيك الشيء اللي نعرف فريد كيف اسمها دراج اسمها دراج فريد وكيكدنا كاسي دي بريوريتي مساس الواي فرحتنا السعيد طاس يقولش مكس خمين في اللاس نغوش بيش مدي يخدم مكا جينا نفض دي سولي مس زيدان لفضل البرمي مينيس اللي نغلفة من زو يرد سنفرا جينا سويد مونسي يهد ندم خطر سيلون دي بريوريتي لإدوكاسيون نغارفاز ديني يقلق نيك مور القبائل في اللاسة في بدل كلش خطر لإدوكاسيون سي لاباز دي تولي ديفلوبمون سي لا ريوسيد دان بابل دان لكي دي دون سوسيتي صافي إيه جاتيد نطفيت مانست ده نطفيت ده صنفار ستان بروجي كنا أوفيسياليزي إيه نوزافون كومونسي الترافاي لاتسيو ثاني مثال بالقسم الدوغ لاغ فاريد فاريد كتشيني تسكاد تس خطر 35 يسوكو سنة لذي باران تمور ثوال دا كوني جراون أمشي لحون أوروفيزن سيستام إدوكاتيف دون الموند ولكن تقلش لطاس أفونا لفنلاند وداغان
تسعات الميث مقرات يعني كون ديكسبيريونس او يفنا دكتا حواش تكاكي مشي لحونا كاكي ان غاون على سيستم ايديكاتيف دون الموند لا دراتي موري فازنا كاكي J'ai étudié le système d'éducation de la Finlande, ça date de l'Ordre Fulès. En fait, je m'intéressais bien avant que le GPK me demande de contribuer dans le système, dans l'édification du système kabyle. La Finlande émite Vidakwintet au début, du point de vue éducation, ils étaient en arrière. Là. Ils se sont rendus compte que leur système d'éducation à Makitkan en anglais, il avait failé, il avait échoué. Okay? Donc, ils ont pris le temps de repenser à ça et de changer le système vraiment à partir de zéro. Okay? Donc, ils ont eu ce courage-là pour le faire. Ça leur a pris du temps, mais finalement, ils sont arrivés à se classer parmi les meilleurs, notés par un système international qu'on appelle le PISA. Le système est simple, dans le sens où il se focalise beaucoup plus sur les jeunes de 0 à 14-15 ans. C'est à ce niveau-là que vraiment on peut changer, on peut former le citoyen de demain. Donc, ils ont mis un système, un réseau social qui fait que au fait, elle commence à l'âge de 0 en allant dans des services de garde à Makem Kardagini. Et puis, ils les intéressent à l'école de façon intelligente. Et puis, ils se sont rendus compte que Marat Sardaresh, ça ne sert à rien de leur faire des cours magistraux, ce genre de choses-là. Donc, ils les prennent à leur rythme, ils exploitent les capacités de l'enfant. Et surtout, ils ont banni tout le système éducatif archaïque, même Timor et Guinée, qui sont soi-disant développées, elles ont le système qui est en anglais. Zach la classe. Boxed in, classique, cours magistral, les devoirs, etc. Ça, en Finlande, ça n'existe plus, ça. C'est, les enfants, c'est comme s'ils allaient jouer. On leur apprend en jouant. C'est plus un système social que vraiment un système éducatif serré dans un sens où il est figé, inflexible, etc. Mm-hmm. Fait que nous connaissons, en tout cas, moi, personnellement, j'ai fait des recommandations dans ce sens-là, uh-huh. au moins que l'école NA, Arvezna, s'imprègne un peu, le système finlandais. On a l'occasion de le faire, on aura l'occasion de le faire. D'accord. Et puis, en tout cas, on en parle. Nous avons dit que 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 nous avons dit ثلاث جوحليش أكين نسجمي الإدوكاسيون وداغن سقسينو وزماد سقسيادو غالكينا سقسياد عنيا إنفقاونا ثموث القبائل ثوغا ثوغث نيقبالين يتشاثن الحيرة كيكين سنجي الحوكي وسجمي ثموث القبائل ماشي داني نصفراح من كل سقواس تروحو بالليا أتاسي غير تروحو نما سيثو ثلاث النار أما سوازال النار هذا زماد عنيا الحاجة فنشتاكي وداغن زماد سقسياد عنيا إنفقاونا في القسمة كتفاريد ما سحابة سقسين عين زمان هاد النينيا ف ثغني ساكن لا كثوركا يل مزيان غندي قار مثلا فريد سي سي 6 سنين لماذا 14 سكواسن
دينا كتسيدير ناكم الدن ذي ثمور تزران أهورني لاندكس زران باللي أقشيش ميك بضارة 14 سقواسن يفغم زنو يغرارا زنو يسينارا زنو إليخرا يروح حاس الوقت اني اسقس اني قس عداك اني نكا اسقسينو ذا واقي ذا شو قزمر وقبيلي غادي يديها كيت وركا سيا اديرس ونقرا واقي وسيمي سيا ادرس ثيمونت سوا ولني ظن ما تعطل ثيمونت اكن الداس ذا شو قزمر وقبيلي ثقبيلي اثيدها كيا السدوسو يوا كان اذ سمر دياس يرسونا اذين هكان اذين وجدن ثم أدنى كيف القبائل تصل لنا القبائل تصل لنا كل هذا القبائل قد نتهجين اشتقينا كيف شو نخدم ثورة قلنا هذا قبائل عضيل أقل عدنا 30 سبو سنة جاي كنا نخدم نقدش نسنا ذي تصيم وسنا ونخدم لنا تص وبدي قلنا كل شغلة جينا مسيم يخدم نكون نغمت سبو تص ينقرأوني قلنا مرة أنت مدو كذا كا وكذا نخدم كذا من عفرة فجلا في الله نخدمون سنغافورة نخدمون الأسترالي نخدمون لا السويس وين الألمان وين داقي الكيباك وين الأونتاريو ونوال لا كولومبي بريطانيك دان داقي ديال كندا أتصيد ندب أتصيد ندب عندنا نظام هو كيف القريش نتهكي في داني كي ثورة داني كي قال لح قدر يوث تصدار ثاني إذا تصل قريش نخدم توقع نصنع ثد السجن نهضر لي قبيلين كثا قبيل تي في كاين لا كثيرا نخدم خمسة ثويلين هكا نهضر دوكي غادي تبع الوالد مازالش نتنعي ود اقلا قيد ونسى كي دار كي بالنسبه ما فهمش تاكينا كل دار نتا قد يمد نهضر كاكينا نساول نهضر السكان داش نخدم وكذا نتا قد قبايلين قبايلين اكن سوالي غزرا ماكوك عيان قلنا كرا واقيل الجزائر بصح داش الفايده قال لنديس يسد هذاك السار سيستم ايديوكاتيف كي بازي بوكو بلوس سور ايديولوجي اللي كتف في الجيولوجي تي وكان محو تمثليه لنا غادي يمحو هذا السنا غادي يمحو تين كيف لنا وساعداش يدي تسوي الفايده ولا شتا موسي انت انا غير قرزنا كاين هذا الشيء يسوي درز انت وليتنا كتصفن وراش دينا صالح لي ديبلوم وخدمنا راه ما غاس الدبلوم وين كي داني كي القرص الفرنسي سي لو ريفليت با لو ديبلوم دو ريفليت با الباكيج على لا كونيسونس نيسيسير وين شتني وكي اتصل قبيلي قزال عيان ديك واش تاكينا قبيله كنبغون نلقى دي فان كي مونت نعرفو كي ديفان انا نظن عيان واش تاكي بغات بدنا ورا بزاف صافي ثورا كل كاين نخدم هكا كي نبغى نعاون داغر باش تاكي نهضر نبغى نعاون اون لونس ان ديبا ديسكاسي ادوالين كل قرار نخدم نتاكي دا نزرا يون وحريش كوغل شغل كي نخدم مكان نبغى نزرا شنو الحوايج تموت القبيل شنو الحوايج تموت القبيل دي قبيله هي دين داني كي تنزر دان هنا لقد انا كيما نا يوكن ان في دلاغرباس خاطر من في دلاغرباس كي يبغي الحال يقبلنا كي نسولي بغانا كوث في دلاغرباس عاين غرباس كي الجزائر يا كل واد في كحريشيس من ساعيس المد اللي لان كتموت زعما خطفنا ذا خاونين نكون اذا راني كي دقرا بنوفا ذا قبيلو عظيم تهكي دا راني كي دكا دنا كي وقبل وقبلات نسترسنا وقبلات ناوي تيمونت اقلا تهكي دي سنفرنا يري سنفرنا كي تهكي دي مقارن غرباس قبيلي ومضين انا لي كول نيميريك كابي نحوج سلمات الملان كي تمر بكذا كيف راه تخدم في مسيرين تخدم لي كورس داخلني نساعد دي بروغرام باش كيف تخدم غاسو كي ديال عندها انكل برا الغرباء وكي لنا كي ديال برا لا دياسبورا دي قبينا ما تخدم اما تسناك لي ماتيماتيك نتاع فيزيك نتاع قبالي نتاع تمثيل نتاع تجريد اكو اكو نحوج زمان خدمنا هذا خط قارب هذا خط قارب كوني هذا ديال دي شو زمان خدمه كل هذا الشيء راه كان خدمت قولي كي تفهم باللي زعما فكان الناس اسكو سي يلدي غا دونك ما فهمنا هو الناس اسقسينك باش زمرنا نخدمن قثمور الحاجه ثم زوارت زمرنا نخدمن سك اراون الناس نهضر نستقبلي اس نحفظ نستقبلي باسكو زران باللي ما راه رحنا لكل رحنا لغرفاز هذا سنشارنا قرائن سن ستعرف سدين شوينا دونك يفوك ان فيجيلانس سنستال او نيفو دلا فامي كابيل مام مغارن تارا في ماثين سن نافافت سن مي هذا سنهدرني ولا ونشن ستقبيلي هذا سنهدرنا في لكولتورنا دونك استن كومبليمون ديدوكاسيون كيل فون فير بور باري او بلو موفي فما مرد يسو قشيش il faut qu'il lui explique mais ça garde un café faut une
فعرفنا كيتسي هنا اوني توبليجي دو باسي بار لا باسكو اوني كولونيزي مي صحفظ il faut que صحفظن le complément d'éducation né وين ساع لا كولتور نا ساع لي ايرو نا ساع الجدود نا ايت سيتيرا c'est une éducation permanente et ouais surtout les jeunes qui de 0 à 14-15 ans il faut leur apprendre ça il faut pas juste compter sur ce que leur apprend l'école algérienne en sachant pertinemment que c'est pas ça qu'on veut c'est pas ça que les Kabyles veulent donc il faut qu'elles participent nous venir en sauvegardant notre culture et notre langue spéciale think الحوايج نظني زمان نخدم من ايكوت كنا قلنا هذا جيني لا دياسبورا اون ايساي دابورتي سو كون بو اوكي قثمورث جو بي با دير ك الفلاني في سا يفو كيل فاس سا نو شوي كونفينكو فري غادوير لانديبوندونسينو كيسك جو بي فير سوا بور سيستيم ديدوكاسيون او اوت شوز زمرض الساقيني تو بو كونتريبيي جو سي با ازرض طاقيه الرزق لي كل لالجيريا سون فو خدم كي راك تشيني روح قميت بدل الطاقه ما تصير ان تيران فرس اسيور توا كي لي زونفون بيس جوي وفي مسقاقار وفي مسروالاره ايتترا سو جون دلا دو سي بلوس كو اسقسينيك سي بلوس كو qu'est-ce qu'on peut faire pour le système d'éducation kabyle? Qu'est-ce qu'on peut faire pour la Kabylie en général? Le système kabyle, ça fait partie de ça, mais la participation active du citoyen kabyle va améliorer l'école future. Okay. Voilà, les Américains. Et nous, quand nous avons eu l'heure de se faire une grave affaire d'énergie, Sigeline, et qui est-ce qui n'a comme dernier nom à l'Alma de Marie de Gourabaz, d'un acquis de l'étire Gouhamel Snare, Diaf de la Coul, Erthier Nsacham, ou les frères Wara. أنا أنت ولا رأيك ترى كذا. بس هأول دينام في القسم السجلين. اللي فلنا صار أنت مش تحيك مل أبند دوغال. ماك بركد دو جواليس. الأول. يقارك نيا في لكل مثلا أغرب زمضين. تبغى فهم صين أول ندكس. ثغرين إن المان ديس المادن وكذا زمرن في كن خرا إيه وغرب زق زمضين. تعرف تختي أجيب زمضين أجي نتورا. مشي عشر سنة قاعد ولا ولاش أغرب زمضين ذي دون مرة. ما أمزونا كذا بقى مدينة بليان نبغى غرب زقيا هذه اللي ذي لواني هذه اللي ذي مودرن وما كا ذميرنا هذا خدمنا كوين فغاد نسالي قفيين رزات عن دود لا تكنولوجيا دود الوقت لا مودرنيتي نسوق على ارتفير ونسوق على كتير سلاك راكي تزيفني أكو ما بس بنقرأ وجد نخدم ما كذا عن نكيد نجبد مم أو نيفو لي ميثود لي تكنيك بيداغوجيك مودرن دونك نتسدموك داكشي تاع التصديد نتسموك ولا كاثولين تسنادي صافي نكون فاد نسالي غير ساول ونتوغ على ارتفير فاش تاكي فاد دور بزاف ميم اصل فار تيمون انت غير نبغى لانديبوندونس خاطر بغا نحر بزاف كل الحاجات جبدها دار ارتفير نسى ثم هرجت للجزائر ترشد في لنا ذا زيكلو كل فاد تخرج زيكلو كاع نحر بزاف وكيف كنت كي كيس كي كلا ولا كلا وكينا Le système qu'on a proposé à Rachid et les études à Guinée, on a proposé un système très compliqué, pas très compliqué, très complet. Il est complet dans le sens où, effectivement, comment vous allez réaliser ça? C'est vrai, mais on va le faire de façon itérative. OK? On va le faire après, on va parler des étapes. Faire des choses. مشان تو قمنا لواحد السن دقائق فغير خاطر ذا حاجه مزوانو انسنو نقول فو انس نقول فو السن دقائق كي تزغى كمال كتشيني حاجه كي نو سيغمين نال ليدوكاسيون يا حكا طاس زقيت هضرت في الناس هذا مدى نوض كي راه فين يدنا نوات مثلنا Justement, l'éducation, c'est la base de toute société, mais de développement ou autre. C'est-à-dire, le projet de société est déterminé par l'éducation, l'un des éléments les plus importants.
Donc c'est pour ça que justement Thora Mala Adaboul Zaïd, il arrive à endoctriner, à manipuler, à créer un climat, on peut dire, de presque de, d'aliénation, c'est à travers le système éducatif et bien sûr et aussi à partir d'autres relais idéologiques tels que les mosquées, les autres appareils idéologiques. Mais c'est-à-dire, Thamour Tnlqbaïla, un kektouria justement parmi eux, après, par rapport à la question justement du MAC, leur position, est-ce que le MAC, en tant qu'indépendantiste, vous êtes prêt au moins à faire des concessions pour essayer de s'allier, de créer un rapport de force au niveau de la Kabylie pour au moins s'entendre sur la question d'éducation par rapport à Wilkilen, sont des fédéralistes, autonomistes ou autres, en dehors des indépendantistes. Est-ce que vous êtes prêt à cohabiter et à créer un rapport de force pour que justement d'imposer au pouvoir central à ce que l'éducation aujourd'hui est une urgence? Moi, je suis convaincu que le Ken est d'exciun à Harish al-Qaraya et Oudaboun al-Zayer, Nzimmer, Thamour Tnlqbaïla, on va la protéger et ça peut être un pas vers l'autonomie et pourquoi pas une transition. Après, pour ma personne, je suis convaincu, c'est un processus qui, comme Amchitrog, la Catalogne, c'est un processus passé par l'autonomie et après, d'autres générations, une fois qu'ils sont imposés, ils peuvent construire Thamour Tnlqbaïla. Et ils ont prouvé leurs compétences, développement d'éducation sur un plan économique et autres, tous les secteurs, qui peuvent vraiment être un pays indépendant. Donc ça, ça c'est une question. J'aimerais bien qu'on aurait la réponse après. Mais ce que je voulais, c'est le fait de nous arracher. Ce qui est important par rapport au pays, comment ils se classent parmi les critères de classement, de Mouren, oui, des classements justement comme la Finlande, la Norvège, principalement les pays scandinaves, et d'autres pays asiatiques comme le Japon, l'Indonésie, Singapour, etc. Il y a pas mal de pays, ça a des approches différentes. Mais, et pourtant, justement, c'est là où, c'est-à-dire, Thamour Tnlqbaïla, par exemple, Zimmeren est mis justement un système, parce qu'on ne peut pas le dissocier aussi d'une réalité sociale, historique, etc. Donc, Zimmeren, c'est des expériences, mais Thamour Tnlqbaïla, toujours, il est spécifique, ça a ses propres valeurs, ça a sa propre conception. Par exemple, justement, on a racheté justement les systèmes éducatifs, Tsigin, le taux d'alphabétisation, l'obtention des diplômes et la part de financement de la part de l'État, comme la gratuité, etc. Par exemple, en Finlande, dans certains pays, comme la Norvège, tout ça, la majorité des études, justement jusqu'à 15 ans, 16 ans, les études sont gratuites. Le Qaraya battle. Toucher la prise en charge de l'État. Par exemple, il y a aussi des exigences pour entrer en tant qu'enseignant, par exemple, avoir un master, par exemple. Donc, l'enseignant est valorisé, il y a la discipline qui est valorisée dans certains pays. Donc, ils mettent diction dans ce genre de paramètres. Et bien sûr, il y a aussi le développement, l'un des aspects les plus. Si on veut rentrer un petit peu à l'intérieur, une école qui ne développe pas un esprit critique et justement de passer justement à d'entendre la pédagogie, on peut dire, de connaissance à une sorte de pédagogie pour justement développer un esprit critique, c'est cette morphose-là justement pour éviter à ce que l'enfant il est exposé juste pour remplir des têtes alors qu'on parle, il faut une tête bien faite qu'une tête bien pleine. Voilà, donc Arachid s'adresse un petit peu Thamour Tnlqbaïla, pour moi, qui est un kina, est-ce qu'il y a justement à des rois férions un consensus pour imposer au pouvoir central Béchès Dixion Ahrish Lqaraya pour moi, c'est une urgence. T'as qu'il y a un mot, دين أزداودا كانوا سياكي أما ثيريت تيلي أمباد وسكون فوا خطا توليم خاطر نبغى نفضو تسيلينا نو كاون تكتيوين أفسين يحريشن باش كني ونتكثر غطا صافي غادي توالين أسقسي فاديني كمال خاطر كم اللي شطاح الوقت في دينيغ ذا كان اسكو كين وين سي ايمونوثن أما زعما كي لي زانديبوندونتيس غادي تصانف ديمونت أثنت كيغام شغل كي ازن ون مقر حتى ماشي داني سهل اني وعام مليح دم داك كي ام ديالتن لي موديل دي بي ديفلوبي لكن سن خاصو ميتون غيان فونت با لا رو يشوف كي نظن انا كان هو قال لي غير يوسين ادن كالكي سورس داني غازن مشى
ثمون نتاع يقبلين ما تشيطا سيتي بغان مي ماشا اني قلهان سي كودور قبيل سنادين ياك بلي الجوال هذا بدلن فغان تشات نغف ولكي سي تو قبيل اللي يحمل القرايه اللي يحمل الزكان بوغاويس دونك كي نوي اسكو فو سوري بري اكو ابيتي افيك دوتر فورس بوليتيك اي تنادين دوتر تيب دو سوليسيون اش كان سيغ فغي كان مولا شاغل يفهم القاسم حرابره حرام انا خم كان اون بوست كان من با كي كي شتاح كان هاد النوغال كيما في وقات اللي تولين تو كان هاد النوغال كانوا غالد سي حاجه شويه سين هذا غاز زيغا في القسم مثلا نترجو تيريني ثيني ثلاث مثل ما ثلاث كامل يعجبني مليح واش سقسينا كيت في كراكي كي كاك دوغال البراد زوره مكارو دوغال روم زور ان كارو كندنا كنا لينا كلين نو كنا فاد قبل عاد نو كمد كوتاس ان كراو اللي قلنا مره المره اكيد ناكلي ولا فيلاند الا ولا المان الا ولا سنغافور ولا الكيباك ولا اونتاريو وين لا سويس وين لا كوري دي سود وين الاسترالي وين نوفيل زيلاند تاسيد ندم نسقط شي تناكو لا شو ميثيد نسقط شكلي تو ميثيد نسوق من ديكشن نفكاتنا كي تاسي كل داك كنا غلاف تاكينا المينيستر ندير لها كيني تاسي قد شنيدي غراسن الى فريد سي دي زيكي تير فاين ساعة لا وقد لان داك كندا لا وقد لان امريكا لي ستاتوني لا وقد لان فرنسا لا ساعة وقد لان دانك لا سويس لا سين الالمان لا وقد لان كتبوت القبيل داني كل يوم داشوك تفاشوك خدم فاشوك خدم ما كنت نقول انك شدين الهان اني مو زمان نخميت مور القضيه ماشي داك نلقاك نصلو كوبي بيست كوبي كولي خاطي نقول نقول اين على انت مور القضيه داشو الحوايج وكذا كاين نقول تم زوار والتزواره تم مور القضيه ساعتين كلتورنا هاد السنه نساع تم سليتنا نساع التيريتوارنا تم مورنا صافي نقول كيك شوز كي نكون في كوني وزماد ندم انا غير بقى كنخدم من الجابون على بيتور سميت شي بوكو طوار تردد ما نقدر ماشي داكشي صافي نشد مدين نسوقوا لا تكنولوجي لي ميثود لها مي لا فاصون خدمني وخدي زكيوات مرت القبيل وكذا مزيان كان يتفكر واذا راني كد نسوقوا لي بزوا ماشي كد ندب اني بزوا شي حوايج تمر القبيل باش هاد نخدم باش هاد نفرم باش هاد صار باش نخدم ولا دغاين يعني نسلم ساتور لا فورماسيون بروفيسيونيل ثقافه مرت القبيل صار لي سبيسيفيسيتي شي حوايج ديال انا دار نكون بينا فهاد قبيل على داك الماك ومسول الماك فراني من تمول القبيل تمول القبيل كي تنسوا لي كارزات نسوا تمول طفي ديرالي تيمناضي كل طابله تاع خدم كل طابله شي داني كل سيستم كي بغات نسرج دينا انا غير وكي اللي ديسونتراليزي لا جيستيون سي لي ديسونتراليزي كل القبيل وكي كارزات داني كي جو سوجيري كي ماتنا رشيد داخد يعرض يحسن كيفاش تاكينا شو ساعتي لا راطاس صافي ندما كواش تاقي نسمو قلت شنو حوايج تمر القبيل تبقى في مقلب القبيل راه كيتخدم وكي لي بري اون كونسيديراسيون تاقي تسمى زوز سقسي ويشين يقدر ام زوارو سقسي من زوز تفكير وانا ما نزمان نخدمو كذا القبايليين نكون نسق الزيش وموصل الما كنسول لي قبايلين نسول لي فيكمات مساس الواي فرحتنا السعيد شحال تيكل تدي تسول ايا والميث اسمك ذاك ما شو اسمك ذاك الحراك نكوني مثلا سوا كيخمد ربعه في كل داخل ديزانترفونسيون كيقضي تي في يناد لا كابيلي دابور اي افون تو تقبيلي تزور كل شيء هي والقيم مثلا مقول في تقبيلي ثقيله ام كيرت نخدم غاس كذا قبي قاد الجزائري كذا قبي بغا لانديبوندونس مي الشركه خدمو هنا نقضي يناد هي والقيم تنزر تمشي وقت سموز كنا ولا شكون خديت سموز كنا جانا ظرفنا لا خيرا قراس ولا لا خيرا وضع مسقارن يفقد الحركه كي نغال الماك الماك يمثرى ويتمثرى ويارينا كل ذلك موسون الماك أكود لانافات نكوني أين نهدر أين نقار نخدميث كون نهدر كان نخدم تيمون انت يوان نخدم تيمون تيو الغشخات كون قدش نخدميث نفار ونافات أشحالي سنفار نخدم لا يخير كفال لا يخير نخدميث لا يخير نساعد شي ديفيزيو تامغولي أقلا غير نخدميث أين نقار نخدميث نكوني من وي تيمون تازك انت هجين تيمون تازك من وي تيمون تيمون القبائل ديجا تاسيس الفارين كي وجدن السيستم ميديكاتيف قادي لي وجد السيستم سونتي قادي لي وجد هذا مسا ليكونومي كاين سوزاج نخدم المينيستر انا غلا فيك طفل ليكونومي لي فينونس يوضع الميكس خدم يسقدش يسوفواد يعني ستانيستي ميديا بيان سور شحال صرف موت القبايل بالفونكسيونوميون سكات الحو فونكسيون بوبليك يمشي تيخدم يخدم اما كان خدم كوني السيستم ميديكاتيف يخدم ولا نسا يخدم ان اناليز كومباراتيف الفورا يكشوف انت مور القبايل اما بوكال لا سوبرفيسي اما شحال غاشي قلنا صافي نكون نتاكد اين نقار نخدم
نخدم تسرثيث وي نفغاد ناوي ثمون تموت القبائل ستلويث سرثيث ستيختيوين سلانتيليجونس ومعنى ذلك نقدش نتهكي ياسر ونا فذا قبائل نخدم سي دي شوز طونجيبل لا انت كي نخدم ايثم نخدم دني نخدم لي ناسيونال السيستم ديكاتيف قاع نقدش قربت نكفو سيستم دو سونتي في الدمس نخدم ديك سبيم الفونكسيون مو تمر القبائل نخدم ايث نخدم دولاد الباسبور نخدم دايمني البارموكابيل البارموكابيل دندك ذاك كي ما زمر ما تخدم قضيه قبائل البارموكابيل جوست ما تاسي كلا ديك سي توندونس لي كان اي سونتي سي دي ار سي دي لي كان سي دي اف اف اس لي كان الماك لي كان لي اركا لي كان خضنا خدو كل نخدم امني قبائل يخدم البارموكابيل يخدم يبدا قال 4 سبتمبر عاد ارثور مازال تخدم من كل سمانه يخدم يشدو يخدم صافي كلين نقار نخدمي ثورا السوال دي وثبات الناس مثلنا وكفغنا دو واش تاكي مي سدوك راه قبائل هي ونخدم هي ونقضش لات الحوايج سدوك نتا ارثور القبائل ام العنايه العنايه الشركه غاك اما دوك اللي يبغى تيمون انت ما يبغى لا تيمون الا قن حذر في تموت القبائل الحذر في ثروانا الساقي يوضد واس اني اذا دي فوق قبل راح يسول قوات ديجا ضربين على بوليس تدم باش الفقات نشي الفقات راح وصلت نحوكش سي دي كيدنابين ويرا ماشي نكونوا راسون با دي تونو بوليتيك سي دي زوطاج كيف نخدم اش تلقى كل شركه نخدم في الناس نخدم في العنايه تموت القبائل ودني واخد العين من السلاح الناط باش وخطي نخدم في العنايه ستلويث سوالي الهاد لا شو الحادثه في القبائل صافي كل الديداكتيك بوري ولي فادي سي دقشن مرحبا يسول الدقاء ديال التيكيت ديال التغرب هذا هو دولار تفركان مسس الواي كاسم بذاك الحركه كي يبدا نحسب اس انت كان ضعفي كان اللي خدم ديزانترفونسيون السوال اللي قبيلي لك المالات هاك نفوني لين هي ودوك تسدوك راه قبيل لا كابي دابور يا بون ثورا اين يعني انا نقرا وكي بيان سور السوال مالاني سلماذن سلماذين غاسولينا الماك فانا تخدمن هنا مرحبا يا سي اش تقي نبغى اكد كنت هكيد لي كول نيميريك كابيلا قد اش نخدم هنا نحوالش نخدمن يعني قبيلي تي ما خدم كيف تيمون ماشي تيمون تخدمن لا كويس نفس لي بروغرام اللي سوني بوسا بزاف مع بعض نسمو قرات الوالي لكن في السؤال هكا خصها دا شويه لا قضيه كان قال الفايده كوارش تمر القبائل خاطر ليدوكاسيون سي تري امبورطون سي لا باز دو تو لي ديفلوبمون سي لا باز دو توت لي سوسيتي كي فول ايفولي ذي الساس تمورا دغي غرفان اكس دو نرزا دا شو تمو غلينا كل هويه ضمك ماشي كيف خاطر كوني غورنا القبائل دا غرف الكابيل سي ان بوبل نكون في كاس القمة في كاس زي شو هي قبائل ضغرف نكون غورنا ثقفة تموت القبائل ماشي تامنات نكون غورنا تموت القبائل تموت ستامبي وقبلتكش من فرنسا تموت منين الافريك دي نور كي تيجي موت خلقا كي تموت سماس الجزائر ثقفية ليمانيس لاني طرقين حكمان دي حكمان مي تموت القبائل ليمانيس الفرنسي غيش دو كل الفرنسي دي خلقنا كل غورنا الفرنسي دي خلقنا الجزائر كي يران ساعة دي بروف زرابت نتاكوك عطا تسموق جوجل الا توالي موين دي technologique Google Internet مقاطعة le décret de la création de l'Algérie en 1839 octobre 1839 نكوني نشتاقكم دبيت نكوني نسمو نقول نتسدو افتيساس افيني غارسال افتيفيت نكوني اقبالينا كذا ثمات الناتيست مثل ناكوك اود كان انا خدمي في موت القبائل ذا شو غاستا مغولي ناتسر كيف مثل سدوك لاحظ موت القبائل انا خدمي في الناس هذاك كما كان تاكيد كفو ذا شو كلي ثقينا ما الا نخدم دي كونسيسيون باش هاد النوغال هاد النوغال 8 هاد النوغال في الدرج كنا عداش انت تيكا داك الشيء فيني كيفاش 2016 يدفع تيك تاكينا نخدم دو بي او كا البروجي بولي تاكابي 2000 الديرني كونغري دي ماك الكاتريامي نخدم 2019 دينا نفرات سيفا ديما اوفيسيالمون لو بيك البروجي بول لانديبوندونس لاكابي يكون من صغار تيكارت في راكينا يا با دو كونسيسيون كنا نديرو على نخدمو طونومينا في الدرس بخاطر كي تيمونت ذا شو ثم القبائل الشركه الطاسيس نفرنت مور القبائل اكس من راخي الشركه نخدم في لاسن ذا شو كنا نكمل غاسا زكا هذا بولي الجزائر ديفكتيمون ديفكتيماني في مور القبائل لوطونومينا ذا شو نكون داخل الماك جي بي كا نهار الماك نكمل بزاف دينا نوثاني كده في مونتين كمل ما كانت مورا قال لك لا كاتالون ديسبان اما كذلك باقي الكندا اما كذلك كوس لا غون بريتا كنت مش والله ماشي دغا كانت غير لي طورومين نحبس خاطر يكون كشوالات نكمل او كونتر سافا نزيد ديال شني محرزات ذا شو كنيت باش نجوين نخدم وشو كوارث النج خاطر فيس نفرق نخدم كطاس قدر مين نضر فلاس ندغني كيد نكون نخدم عند نقار نخدمي جاف سيستم ايديوكاتيف هكينا سي دي ميليي دولار اللي قال داك كان قال دبل وقت داك فرنسا وين داني الوقت فتوا شو لينا غفراو لنا لا تصلح واجيش نفرق نخدم فيه كنت دير بزاف نكوني مازال غرسه لومن
باللي ثمان بيت وغلت ثمان وكثف الناس وتدار الزاد اثمث النغي لنا نداني نظهر المعاونة في صنفان يعني نوكت قبليت او دوكا وين سدف ثيك مات تنمية بالقسم تنمية في التفاصيل كي قال سعر سقسيتي سقسية ماشا ولا نصوص واحد يقار غادي نقول كي غادي تسقسي راسنا انا خي كان كنقول 600 كان ولا فوق 600 بغات تسقسي راسنا غير سلطي ونكثوره غير الزره ام هي راهي رصيه ولا غير واقي موسيقيا دكان دكان جي بي كان كومون لامبليمونتي نكون هجاس نخمس يوم استراتيجي نخمس استراتيجي بكاف نخدم مشري يرس الا وقف التيمون انت كان لا كثوره نسى هجاس لان كان الحوايج زمان تيد نهار بيبليكمو سبلاشي لان كان حاجه سون كونفيدونسيال دي السري غير خاطر كون ساعه دافو الجزائريه مهرس كنا ورا سيدي بوفوار كولونيال استني تا كولونيال شغل ما كتصنع ديون استملط مكا كي ديوث ما كتوض هذه كيماليس لان الحوايج تيد نقرات ولا كي من ويت تيمون انت مالك تيد نين قبال من الحوايج نقرات ولا وقف لك ناوي تيمون إذا شو ما نويت تيمونت إذا نخدميه تسيدي زي طاب تسيدي زي طاب أدها ذرا فلاس نتكاكا سوماتها أو جنرال لا بريميري طاب سي لا فاز دو ترانزيسيون يون وخود ناديون الوقت قولي ذا أنا خدمي كات نسود ذا سعد دي ذبري ذا سنقفل شوال تقنطر سي لا ترانزيسيون خاطر نزميان نرسك أكاكا كويني لأنا كثرات نرس غاسا كنديري مي كوني نسمو قول مليحة نصحبي ذار مليحة فراش خاطر هنا سي تري زامبورتو سورتو لي نوفال جينيراسيون كيما القبائل سي تري زامبورتو كلو فاتي نسال صافي لي نو ان بيريود ترانزيسيون لا بيريود ترانزيسيون كي ساي استو تي استراتيجي ساي استو تان بلان داكسيون ياك جاب كلش زمات نتعاودات نتقاعد نتات نتبديل لكن يشدو الوقت مي اذا شو نهجاز ديجا كاين لا كثير لا فاز دي سنات سي لا فاز دادابتاسيون استاديم كات نرسم كات نسرسم كيرس ونا كراوا كينا سي جيمي نهجيت من القبائل كيرس كات نقعد كيرسم لا احرش وي ثلاثه على لا فاز لا ترويزيام فاز سي لا فاز ديفالواسيون خاطر كوني انا غيره وقت نخدم كا سيستم ايديكاتيف سي ان سيستم كون فا ايفولوي مي كيخدم بيزا ما كيخدم بيزا سي ان بروغرام ناس سي ان بروغرام انترناسيونال كي درايفين كي جي ديريجي بار لو سي ديو سي لا لورغانيزاسيون ايكونوميك كي كيخدم نخدم 30 سكواسن ولا كل سمين مقل مليح المقل سلقايي غير تخدم النوده اتصل في كذاك الوقت نفوا بلي ساعه 30 سكواس صافي لا ليفاليشن دو سيستيم خاطر اي با ان سيستيم ايديكاتيف كي بارفي سا نيكزيست با il faut l'évoluer كوني نومس لا نومس لا ميلياراسيون كونتينو سكودان تدار بزاف نتقاعد نتوني اون سادابت على مودرنيتي على تكنولوجي لي بيزوان تبوت القبائل شي حوايج تموت القبائل انت حوايج تموت القبائل الساكيد ولا حوايج زكا ماشي كيف كيف هذه في الدلاله اللي نساوي صافي نقول لكم نسمو قايت واقي شي لي فالياسيون ذاني كي نسال مونيتورينغ دي سيستم مونيتورينغ دي سيستم شغل دي فيريفيكاسيون واقينا اكور تيرم لي فالياسيون دي سيستم ايديكاتيف سي ا لون تيرم لون تيرم كو وانا خميس طروازو le monitoring du système dans les vérifications dans le checking dans le réglage je me dis que ça fait même des minutes longues les monitoring en français c'est devenu le réglage wagina tout le temps c'est continué pour la gourne pour les six pour signer wa gourne pour la table pour 4 pour 6 wa gourne انت شنو قال داش القص داش يقول لها داش القاعد لا بيداغوجي كتسجل داكينا الا حاجه قبد واقي ابي تدوك واقي شاركنا كلش دارني كي خاطر السيستم ايديكاتيف نتاكين كوني سا سرا با كارك دينا كيما حنا فريد لينا اثني كاك ثباته ديال قيمه الخطي اذكينا كوديس اما هذا المينستر دو ليديكاسيون فيديرال ممكن هضر في لا ديسونتراليزاسيون خاطر هما قبل فاتي سيستم بي في ماتي تي مرتفع فيديراليت لي غوفرنور ريجيون هادي غير نيمس نتا تسكيو للنيس انا حرش نسن هذا مقدش حوايج 82 سيت ذا نيكيد لي زاكتور ايكونوميك لي زاندستريال لي زونتربريز تي هذا مقد داني ولا دغاين يعني ان السلم هذا سادوران يعني فورماسيون بروفيسيونيل هاد فكنا نشوف غال وكذا قالوا كنسرقيو اون صدبت على حسب داش شو تحوش من القبائل داش شويه القاعد داش شويه السكيم هكا كيسو مثلا راه هذاك كينا وزامر شوف فريد نفادي انه الحاجه خاطر كي ساغا سقسير هذا نوض حاجه او فات فرادو على روس قسي ان زوال نكمل نكمل ما راه نهضر في لوتونومي جو سي كسي با فريمون لو سوجي دو ديبا اجوردي لا مي l'autonomie soit par rapport à l'indépendance. L'autonomie suppose déjà un pays démocratique. L'autonomie. Cela suppose plusieurs choix, la liberté d'expression, la liberté de religion, etc. Donc,
Le Kenya, quand j'ai contribué le système d'éducation à Guinée, je n'ai pas vraiment pensé à l'autonomie. J'ai pensé à l'indépendance, point. Parce que je pars pour implémenter ce système à Guinée, il faut vraiment partir quasiment à zéro. Nous avons primordialement les trois phases. La phase de transition, qui est, c'est elle qui sera la plus difficile. Vous avez l'intérêt de l'école. قارن ستعرف avec un programme bien défini et tout un OK donc c'est la phase de transition qui sera la plus difficile, il faut les accompagner jusqu'à à peu près l'université et puis une fois à l'université ils pourront se débrouiller. Pour moi la phase la plus facile c'est maran tfarachni nathachni à partir de l'an 0 de glamrsen san 0 Là, il faut prévoir toute une infrastructure, les services de garde, etc. On peut revenir peut-être plus tard sur l'infrastructure. Il y a une question qui est de la question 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 de la أما ذا الباك نيوموا إلى قد اللي سوت ثلاثة يمات أسلمذ أم شيء اليوم سيلبالي كريش بريمير سكوندير ألما ذا الليسير أم شيء اليوم وسلمذ أن كل لونج ما لا لونج بريمير أوبليغاتوار تقريبا Okay. À partir de l'âge, c'est la langue principale. C'est la langue principale. Toutes les matières. Les autres peuples. Toutes les matières. On aura peut-être un déficit dans certaines matières qui sont plus ou moins techniques, etc. C'est pour ça que nous une deuxième langue, la langue qu'on a choisie, qu'on a proposée, c'est l'anglais. On peut développer pourquoi l'anglais, parce que en fait, c'est elle qui domine mondialement tout ça. Etc. Donc, et puis on va avoir d'autres langues. Pour répondre à des besoins bien précis, par exemple l'allemand pour tout ce qui est formation professionnelle, etc. Mais pour répondre carrément et simplement à la question à Guinée, qu'on a dit là, tchakveilif, adkishmnouarach, tchakveilif, puis graduellement, probablement même à partir de l'âge de 6-7 ans déjà, devenir une deuxième langue, c'est l'anglais. Il y a plusieurs raisons. On peut développer des raisons incroyables pourquoi Thakveli. La raison simple, nette et précise, je n'ai pas justifié. Je n'ai pas justifié Chafas Thakveli. Thakveli, c'est ça ma langue. C'est pour ça qu'on lutte. Et c'est Naran Sgar. C'est psychologique, c'est ceci, etc. Les psychologues ont dit, les psychiatres, les analyses, etc. Oui, c'est vrai. Mais la raison primordiale, il n'y a aucune raison que j'enseigne une autre langue que Thakveli. Je la complémente avec d'autres langues en attendant qu'elle se développe. On en a discuté tantôt sur la technologie versus. L'un des objectifs, فقبيلي خاطر فان صحفي فير مليح في تمثليتنا ونفان فان سمنع تمثليت وذا غن فات السلرز ونف سوفي نوتر لونغ لا لونغ كابي ونف لا ديفلوبي سوش اس ديفلوس بوغ الفاز سكوش تاكي سينا دو كثيره تاتيك خدمن تاتس كوث ماتنا تسمى هناك خدمن اما تو سناك لي ماتيماتيك اما تا فيزيك اما تفك انا ام ديا يسهل كان كاكينا دحمنات عليك ماتنا دحمنات عليك مثلا سي فوا تو تان ديكسيونير فيزيك قبيلي انت كتهزول وانت كتهزول القران وي فو لونكوراجي فو انكوراجي ملي كذا كينا ثلاثه عليك تخشي سميت بوز فران دقسا كتخدم ديكسيونير انفورماتيك تخدم تو سناك داني كيد لي ماتيماتيك رمضان عشاب تاسي كخدم داني كي تو لاز ويخدم نزيد خدم ديك كي خاطر زبان تخدم ديني سال الماضي ماضي عقل هذه الدومين صغير بلي ماشي داغول كمال بغا ندير نسكسي باسكو تقيمنا غاتصن دقايق Ça a quelques interrogations. C'est vrai, il fallait une phase de transition vu le système éducatif de l'Anthura. Le fait qu'il soit introduit pour enseigner d'autres matières, pas seulement en tant que langue, mais
dans différents domaines. C'est-à-dire que déjà, c'est un problème pour la question de la transition. C'est important parce que Malik Chmioun, il sera les matières Maras Trabaylid. Ça veut dire qu'il fallait avoir les moyens pédagogiques, tout ça, pour l'accompagner jusqu'à même l'université. Et d'ailleurs, si on va prendre la question d'arabisation, on a arabisé le système. À un certain niveau, l'arabe illimité ne peut pas continuer et on voit actuellement le niveau. Donc la question qui se pose, c'est que cette question de transition est très importante. Tachatar Malayoun, Ikshmiyoun Igra, Imanis, il a décidé que Thaqbaylif dit la langue d'enseignement et non pas juste la langue juste donc matière. Il faut bien réfléchir parce que l'éducation, c'est pas, il faut la dissocier de la question politique, c'est-à-dire dans le sens partisan. Hein, je parle de, sinon il y a la politique, il y a la politique éducative. L'autre point, je suis pas d'accord, c'est la question entre l'anglais et le français, parce que il y a une autre. Je peux comprendre l'argument avancé que l'anglais est la langue de technologie, etc. C'est la langue où 95% des publications scientifiques, on entend ce genre d'argument. OK, mais on remarque que malheureusement, bon, je sais que ce n'est pas votre intention, mais si on va prendre par exemple les arabo-islamistes, etc., ils veulent remplacer le français par l'anglais. Pour eux, leur intention, ce n'est pas votre intention, mais eux, leur intention justement, c'est la lutte qui existe entre l'élite arabophone et francophone, et ils savent qu'en Kabylie, l'élite est francophone. Donc, si on va enlever ce butin de guerre, l'instrument, la langue française, Asnix, Melksat Gilzer, ça veut dire Melksat Ithmurt al-Kabayel, Melksat Francis Ithmurt al-Kabayel, ça veut dire qu'on va renforcer, même si on veut réellement au fond renforcer l'anglais. Il faudrait la vérité, les moyens ne sont pas là. Il faudrait la vérité. Il n'y a pas, les moyens pour la remplacer. Et dans le sens où le français, réellement, au fond, ne bras ni rond ne bras, c'est presque une langue, pas étrangère. C'est une langue, on peut dire, seconde. Il a accompagné la Kabylie. Il était un moyen de prise de conscience. La majorité, les recherches, même, ou de Mamrin, Salim Chaker, ce sont des francophones. Donc, c'est-à-dire, il ne faut pas qu'on tombe dans un peu dans le populisme, dans le sens de dire que parce que l'anglais, c'est la langue la plus utilisée sur un plan scientifique, etc., qu'il fallait la remplacer comme ça. Moi, personnellement, tout l'air belli, Tharomet, Zmeret Tiliadent, Samichanis, parce qu'il ne faut pas qu'on fasse une rupture. Oui, aussi, je suis pour à ce que même l'anglais soit introduit dès le primaire, parce que je suis convaincu, belli, sur un plan psychologique, l'enfant est capable de maîtriser jusqu'à 4 langues. Donc pourquoi ne pas justement le primaire qui soit renforcé à l'enseignement des langues, plus les instruments par exemple de mathématiques comme base, au lieu de charger l'enfant à apprendre des choses. Une fois que ces instruments sont maîtrisés, ils peuvent accompagner l'enfant pour justement... ça va être une richesse, à mon avis, Kamel, d'accès sur l'enseignement. Est-ce que c'est qui est pauvre? Et pour donc, est-ce que c'est qui nous a quand même zaraché de savoir lien? Tiens, nous on a quelque chose de la canne à Kamel. Attends, merci. Que maintenant, la mélange. Mais je veux que les nains, que maintenant, faire du dix mille à quoi le métier guerre. Il est que t'as fait quelque chose. Quand tu es en vacances, nous avons quelque chose tout à fait d'accord. Arvatu Thlain, quand tu connais, que tu n'as qu'un tezouara, que tu n'as pas tezouara, nous connais. Quand même, vu qu'il y a des mois, c'est une démarche à quelque chose. Quand on est en vacances, on a travaillé plus de 3 heures, la fois on a plus comme ça. 4 heures, qu'est-ce qu'on a fait? La pédagogie, de quoi? C'est la langue principale, c'est la langue principale, c'est la langue principale, c'est la langue d'enfants, les Almoukara, c'est Children Garden, la Féloca, c'est Children Garden, c'est la langue d'enfants, c'est la langue d'enfants, la Horace de Guerrech, c'est la langue d'enfants, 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 c'est la philosophie, plus la langue des idées scientifiques. تقبيلت في سنات بالبريمير تقليزيت في ثلاثة بالبريمير تفرانسيس في أربعة أتكشم بالسكوندر والبوست سكوندر ولا دغين يعني لا فورماسيون بروفيسيونيل نغا سلمة سادورال سي لالمو هي غير لالمو خاطر نيتيدي مليح نتقدش مليح السيستم دو فورماسيون بروفيسيونيل لالمان وفات يروي غادي ديفازينغ في لا ميكانيك حرشان دي كل شيء حرشان كل شيء لا ماسيكولوجي المقل داك ويا ونقرا سي الميور خاطر بو با دير الميور مي غير غادي ديفازينغ فاش تلقى فاد من خير حاجه تناوي ديريكتومون تناوي السيناكل السيناكينا كيش مرسو غولدر بس خاطر كل لا ميم لا ستريكتور سا دير هي يخدم
وغرفز تموت القبلة زكا مش مين كان فرنسا ما قال الجزائر أنا ودي نطر فيلسوفي لكن كانوا هم دقوتاس السيستم يقولك ما ذا المرة ثروة سام كنيست يلوم كنيس السجون در ذا سوون ودن الشباب ديركت موت لمات فيزيكس قبائلي خاطر كدنا كون ضغط نشارجي فاش تجي لنا لا بيريود دو ترانزيسيون تجي خاطر الخمسه كون بلو ماشي هنا فاش تجي البريمير تاع قبائلي تاكوك هادي غير تاع جيت فرانسيست وكذا كي طونك لونغ كات سي من تمسلي ملي مات وانا كي مشط لي كالكول كي مشط لا ريتميتيك لي فورم جيومتريك هنا خمس قبائلي لا بيولوجي نيفو كوارش مشط اسمها دي حق السجون در دي نانز ما خدم لي مات لا فيزيك أزن قبل التيرمونولوجيست قبائلي شوية تجليزي مي خطر كثيرة كن سعلي كومبيتونس سواتس دي قبائليين زمان صغر لي مات وجدين لا فيزيك ستروميت يا فات بروبلم دونك وين قبل لا ترانزيسيو هادي اثن كيما كان الفرنسيس باش نعاد خطر كون شو نسمو لي شوين هذا شو نفغا اذا ريوسي واش نفغا رشا ضوضن نفغا سبات نقعا تمو القبائل صافي اين يقع نكتمو القبائل تنخدم يا راهي نخدمها كاكي مي با كل دور تقرا يفول لون لو ايديولوجي دون سونس لا بريوريتي سي لو سي دو فورمي دي سيتويان كومبيتون كي فون تيدي بور لو ديفلوبمون جوستمون باسكو سي تو اريف ا ديفلوبي تون كوميني اون فورمون جوستمون دي سيتويان كومبيتون سي ا بارتي دو لا كو بو ميت ديفلوبي ابري تاقبيليتيك اون فوا كو يا لا ريجون ديفلوبي فريد فوت كان اوليك ابري زغاوان تيغانو باسكو كي فا دمر الوقت فا كان ادرنا اول attached mura OK surtout ces mura enfin on en parle peut-être une autre fois là qui font de l'éducation pour faire de l'éducation on connaît ça mura on doit avoir un système d'éducation etc n'importe quoi c'est pas ça notre but notre but c'est exactement ce que vous avez dit là c'est pour former un citoyen capable de former d'autres citoyens capables d'élever son pays est capable de contribuer à l'échelle nationale et à l'échelle universelle. Ce n'est pas faire de l'éducation pour faire de l'éducation. Une chose que je veux rajouter, l'anglais par rapport au français, etc. Vous avez dit quelque chose qui m'a un peu interpellé. On a une élite française, etc. Francophone. Je pense qu'il faut dissocier ce genre de pensée-là. Il ne faut pas dire que, parce que moi je parle français, il faut que l'éducation soit en français. Je parle anglais, il faut que l'éducation, la deuxième langue du moins, soit en anglais, etc. Non. Moi je parle français, je parle anglais. Ça peut aller, ça peut limiter pour des raisons historiques. Je ne privilégie pas l'anglais parce que je maîtrise l'anglais. Khatay. Je fais l'analyse que vous avez citée là, l'analyse qui dit que les publications universitaires sont en anglais, etc., etc. Vous prenez des pays, on a parlé tantôt de la Finlande, du Danemark. J'ai été dans ces pays-là. Ils parlent leur langue maternelle, ils la maîtrisent. La deuxième langue, c'est l'anglais. Pourquoi ? Parce que pour contribuer, pour rentrer dans le marché international, etc., je ne dis pas que la France ne peut pas le faire. Le français ne peut pas le faire. Je ne dis pas ça. Mais c'est plus facile pour nous d'y accéder rapidement. Parce que il ne faut pas oublier que le français, il fait partie de l'environnement de la Kabylie. C'est dans ce sens-là que je veux. C'est-à-dire qu'on ne peut pas perdre un facteur, un élément important qui est là, qui fait partie de l'environnement social. Et pour Farid, Smahir, Velkassem, Kamal, pour Yizenoun, Dayen, Femme, tout le monde, des Italiens, tu auras, c'est une fouquin, de l'année, Yanoun, Yelioun, Trika, Awen Tagar. Adzouira, c'est Nasser, Awalikan Gero, Nasser. ثاني مرتين كيف ثين بقى جيا فرحوس سيم ديو كلا جينا دي بنا ولا ف وسجمير كاس سجمير واجي إذا غبلي وام قوا أم قران إزرق بلي ثمرة ثني من سنت سجمير إرث ثني من سنت يلفون ان بون سيستم ديدوكاسيون بو رولفي تو لو باي ثاني مرتين أنا صارش جا كمان ثاني جيرو القاسم هو اللي كان جيرو دي ثاني مرتين كمان صارش ثاني مرتين ما كنا كذا جيلنا جيل وكذا قديس ما قديس محسسين ذيني جرزن وفنا بيسكسي نجد قنص وطس نكوني نجد نعيو ذاك دينا جمعنا كمان نسول دي ثيمات ثيمات تقبيلي انت في ثيماتنا تهي تمرتنا كلا كابيلي دابور اي افونتو ثان مرتنو ثان مرتنو القاسم فريدة ولي كان قالو ثان مرتنوان بي نسعى لوكازيون بور فير une école extraordinaire ça va pas être facile on va le faire par étape
et puis tout le monde doit y contribuer inchallah اسمح لي كان فريد وقدر صغير انا في بور دي ريزون ستاريك الى لولاريت متقبايل للتربات متقبايل اتصل فريد لا غاس لما كي يحمل تقبايليت تجميل تيك فريد كتشني كمال اولا نقارو كاين شي دنا اولا نقارو لاحرش القرايه اسعى ازال مقر لو فيريتابل بوفوار اي لو سافوار Et donc, il faut investir dans le savoir pour avoir le pouvoir et pour avoir sa place dans le monde. Et le fait que Meqadi ou Nahrish al-Qaraya, ça veut dire qu'il va investir dans la recherche scientifique. Et c'est la recherche scientifique qui va permettre justement au développement. Dhanadir Ousnane, recherche scientifique, Dwakir Edelvarna, c'est ça le secret. Il s'agit de Thamouth al-Qbel Ouska, qui nous a Thagaran Ouska Siyakir. تصادي لنا كثير كذا موسوس النظام كذا كيف يعني النظام كتلسي والنظام أبان بدل كثير وين ذيني جرزن هي سين ملل سيا وسكسي وياضة ودين قيمة ذي ثلوث